خدای خبر و کنگی نا۔ فإذا حضر الملائكة يستمعون الذكر۔ اے درائیں معنی ایشی کہ ہرچ خبرے کہ یک خطیبے و امام جمعہ کنت حالات حوالہ ءَ، اگر آ خبرانی گپ قرآن تہا ہستیں کہ ہنچو گوشگ لوٹی، گڑا اے خدای حکم ہے، اے قرآن گپ انت، فرشتہ گوش دارنت، و مسلمان تو ہم گوش بدار۔ خیر۔ و دگہ یک روایتی چیزے فاروق اعظم رضی اللہ عنہ۔ یک روچے سیدنا عمر ابن خطاب رضی اللہ عنہ جمعہ روچا ارشاد فرمائنے، جمعہ خطبہ یا کہ آ دوران خطبہ تمام عربی زبان تہا بوتا، دیگہ چو مئے پیما نہ بوتا کہ گھنٹہ وتی زبان تہا مردمانی مغزا و وتی جندے خونا وران و پدرندا قول مرحوم واجہ مولانا عبدالغفار زامرانی ءَ رند یک چلکاپے واننت و ایر کپنت۔ پمیشا باید کہ چونکہ خطبہ وجود وقتی کہ فقہی اعتبارا یک ہنچیں ہبرے کہ آئی سرا بحث ہا، اشی معنی ایشیں کہ اگر کنگ لوٹی گڑا ہنچو بی کہ مردمان متوری۔ وقتی کہ مردم مانا نہ زاناں۔ و یا اے نکتہ رعایت کنگ بہ بی کہ خطیب محترم ہما آیت ءَ کہ جمعہ ءَ وتی تقریر مقریران وانی تو حدیث خطبہ ءِ تہا آیان پدا ذکر بکن۔ حضرت عمر رضی اللہ عنہ خطبہ دیگا ات، اذ دخل رجل، یک مردے پترت، بلے پہ تاخیر، واجہ صحابہ نہ گیشتت زانا زوت۔ حضرت عمر رضی اللہ عنہ اوشتاتکائی اے مردم را مان ترینت، لما تحتبسون عن الصلاة؟ شما چہ نماز دیر پرچہ کنے، پرچہ جاپ دے؟ گڑا اے واجہ عرض کو کہ ما هو الا ان سمعت النداء توضأت۔ واجہ دگہ چیزے ونا نہ، چونکہ من بانگ توار اشکو، من تچان تچان شتو دست نمازی گے۔ حضرت عمر رضی اللہ عنہ ہکل دا۔ فقال، الم تسمع النبي صلى الله عليه وسلم قال، اذا راح احدكم الى الجمعة فليغتسل؟ چہ بلاہیں شمارا زاناں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شما اے مبارکیں فرمان نہ اشکتہ کہ واجہ فرمان کرتت کہ کسی کہ جمعہ نماز رو باید غسل بکن تاکہ شری صاف ببیت و چلے و ہیدے و لیزگے و لیگارے آئی جانا مبی، گدے سرا ہم مبی۔ ادا فضل الجمعہ، جمعہ فضیلت، ما شما چہ اے دوئیں حدیثاں دیست۔ یکی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا اے پیش داشت کہ جمعہ نماز شرکت کنگ اجر چینکدر۔ اول وقت ہشتری صدقہ، دومی وقت گوکی صدقہ، سیمی وقت گرانڈی، کانٹی گرانڈی صدقہ، آخر ہیکی صدقہ۔ تو پہ وتا چی دوست دارے و مسلمان ہما کار انت۔ و دومی مارا اے ہبر ہم رسیت کہ مردم پہ جمعہ نمازا پاک و پلگار و پاکیزہ ببیت و بروت کہ فاروق اعظم رضی اللہ عنہ مارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے مبارکیں حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم منبر سرا گوش دارائینت۔ گڑا مارا شمارا ہم وتی ہر یک عمل و قدمی سد و سما دارگ لوٹیت و انشاءاللہ ہبر دیما روان بیت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔